أصنع بفقرك حلو. በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ክቡራን በክርስቶስ ሕዋተይን ሓተይን ሎሚ ዕለቱ ቅዱስ ጊዮርጊስ እዩ። በዚ ሓሳብ እዚ ኢና ከነስተንትን። ኣብ ዘመነ ትንሳኤ ስለ ዘለና ከዓ ክርስቶስ ብሂወቱ ከሎ ኮነ ድሕሪ ትንሳኤ ብዙሓት ሰባት ብሂወቱ ከም ዝተመሰጡ ክስዕብዎ ብዙሓት ደድሕሪ ይኸዱ ከም ዝነበሩ ወንጌል ይሕብረና እዩ። ክርስቶስ ግን እቲ መንገዲ ንፁር ብምግባር ክስዕበኒ ዝደሊ ርእሱ ይኽሓድ፣ መስቀሉ ሒዙ ከዓ ዕለተ ዕለት ይስዓበኒ፣ ኣብቲ ኣነ ዘለኽዎ ከዓ ክህሉ እዩ፣ ክሳብ መስዋዕቲ ክንክተሎ ከም ዘለና ኣብ ወንጌል ኣነፂሩ ነጊሩና እዩ። ድሕሪ ትንሳኤ እውን ክርስቶስ ናብ ሰማይ ምስ ዓረገ መንፈስ ቅዱስ ምስ ተቐበሉ ብዙሓት ንክርስቶስ ብሂወቶም ክነብርዎ ክሳብ ሰማዕትነት ከም ዝኸዱን ንቓል ሓቂ ተቐቢሎም ምድራዊ ክህቦም ዝኽእል ዝነበረ ክብሪ ገዲፎም ንሰማያዊ ክብሪ ንምስታፍ ሂወቶም ዝሃቡ ቅዱሳን ሰማዕታት፣ ቅዱሳን ኣበው፣ ቅዱሳን ደናግል፣ መነኮሳን፣ ምእመናን፣ ህፃናት፣ መንእሰያት ኮታ ኩሉ ንክርስቶስ ዘኽበረ ፍጡር ዘበለ ነዚ ሂወት እዚ ዘስተማቐረ እዩ። ስለዚ ሓደ ካብኦም ሎሚ ቅዱስ ጊዮርጊስ ሰማዕት እንዝክረሉ ወርሓዊ ዕለት ክንዲ ዝኾነ ከዓ እዩ። ቅዱስ ኤፍሬም ሶርያዊ ኣብቲ ንማርያም ዝደረሶ መዝሙሩ ብዛዕባ ሰማዕታት ይዛረብ እዩ። እንታይ ይብል? ኣማን መነኑ ሰማዕት ጣዕማ ለዘዓለም ወከዓው ደመው በእንተ እግዚኣብሔር ወተኣገሱ ሞተ መሪረ በእንተ መንግስተ ሰማያት። ክደግሞ እስከ ኣማን መነኑ ሰማዕት ጣዕማ ለዘዓለም ወከዓው ደመው በእንተ እግዚኣብሔር ወተኣገሱ ሞተ መሪረ በእንተ መንግስተ ሰማያት። ብሓቂ ሰማዕታት ጣዕምን ክብርን ዝናን ስልጣን ናይ ዘዓለም እዚ መኒሮም ምእንቲ እግዚኣብሔር ደሞም ዝኸዓቡ እዮም። ንመሪር ናይ ሞት ፅዋዕ ነታ መንግስቲ ኣምላኽ መንግስቲ ሰማያት ምእንቲ ክወርሱ ክብሉ ከዓ ነቲ ክፉእን መሪርን ኣዝዩ ኣሰቃቐን ዝኾነ ናይ ሞት ፅዋዕ ከዓ ተቐቢሎሞ እዮም ብትዕግስቲ እናበለ ይዛረብ። ቅዱስ ጊዮርጊስ መን እዩ? ሕፅር ኣቢለ ታሪኹ ከም ብበልኩም ሽዑ ናብቲ ናይ ዕለቱ ቃል እግዚኣብሄር ናይ ቅዱስ ጊዮርጊስን ናይ ትንሳኤ ክርስቶስን ወይ ከዓ ናይ ቅዱስ ጊዮርጊስን ዝህበና ኣብነትን ክንርኢ ኢና። ሊቀ ሰማዕት ቅዱስ ጊዮርጊስ ኣቦኡ ዘሮንጦስ ወይ ከዓ ኣንስጣጢዮስ ይበሃል፣ ኣዲኡ ድማ ቴዎፕስያ ትበሃል። ዓዲ ኣቦኡ ቆጶዶቅያ፣ እንዳዲኡ ከዓ ልዳ ፍልስጥኤም ነበረ። ኣቦኡ ዘሮንጦስ ብፍቓድ እግዚኣብሄር ካብ ቆጶዶቅያ ናብ ሊዳ ኸይዱ ክቕመጥ ምስ ጀመረ ድሕሪ ነዊሕ ዓመታት ምስ ቴዎፕስያ ተመርዒዩ ንቅዱስ ጊዮርጊስ ወለደ። ኣቦን ኣደን ንቅዱስ ጊዮርጊስ ብሃይማኖቶም ምስጉናት፣ ብሕጊ እግዚኣብሄር ተወሲኖም ዝነብሩ፣ ብናብርኦም ሽሻይን ፀጋን ሃብትን ዝነበሮም ምንባሮም ታሪክ ሂወቶም የረድእ። እዚኦም ንእግዚኣብሄር ዘፍቅሩ ለጋሳት ስድራ ቅዱስ ጊዮርጊስ ዝኣመሰሉ ውሉድ እግዚኣብሄር ስለዝሃቦም ባሂልዎም ስለዝነብሩ ከዓ ዘረንጦስ ናይታ ዝቕመጠላ ግዝኣት ኣውራጃ ገዛእ ኮይኑ ተሾመ። እታ ናይ ኣቦኡ ግዝኣት ድማ ክርስትና ሃይማኖት ብሕግን ስርዓትን ዝካየደላ ትንበር ዳኣ እምበር እቶም ላዕለዎት ነገስታት ግን ኣብ ኣምልኮ ጣኦት ዝመላለሉስሉ ዘመን ነበረ። ቅዱሳት ፅሑፋትና ከም ዝነግሩና ጊዮርጊስ ዝብል ግሪካዊ ቃል ገ ማለት ሓመድ፣ ኤርጎን ማለት ከዓ ስራሕ ንከስምዕ ክጠቃለል ከሎ ዝቃል እዚ ጊዮርጊስ ማለት ሓረስታይ ማለት እዩ። ኣብ ቋንቋ ግእዝ እንተዳምፂና ከዓኒ መስተገብረ ሃይማኖት ተባሂሉ ይፅዋዕ። ሓረስታይ ይዘርእ፣ ይዓፅድ፣ ኩሉ ነገር ከዓ ዘፍሪ ስለ ዝፅዕት እዩ። ቅዱስ ጊዮርጊስ ከዓ ምእንቲ ኣስፍሖ ሃይማኖትን ምእንቲ ሒዝዎ ዘሎ ሃይማኖት ስጋ መወዳእታ ፅዒሩ ዝደኸመ ስለ ዝኾነ ከዓ መስተገብረ ሃይማኖት ዝብል ሽም ይወሃቦ። ብጥሪ 2280 ዓመተ ምህረት ኣብ ቆጶዶቅያ ተወልደ። ቅዱስ ጊዮርጊስ ክልተ ኣሓት ነበራኦ፣ እቲ ሓንቲ ኣስያ፣ እታ ካልኣይቲ ድማ ማርታ ይበሃላ ነበራ። ወዲ 10 ዓመት ምስ ኮነ ኣቦኡ ዘሮንጦስ የካቲት ዕለት 23 ሞተ። ናይ ኣዲኡ ከዓ ኣብ ውሽጢ ፍልስጥኤም ናይ ሮማ ግዝኣት ኣብ ዝኾነት ብፍላይ ካብ ድያስ ተባሃለት ቦታ ነበረት፣ ከምኡ ናይ ቆጶዶቅያ ግዝኣት ነበረት።
ኣብ ዘመን እዚ ሓደ ንጉስ ኣብ ሮማ ሓደ ንጉስ ከዓ ኣብ ኣንጾኪያ ነጊሶም ነበሩ። እዞም ነገስታት እዚኣቶም ጋላሶን ጋሪሶን ይበሃሉ ነበሩ። ንዘረንጦስ ኣብ ቂሳርያ መስፍን ገይሮም ሸይሞሞ ነበሩ። ቅዱስ ጊዮርጊስ ካብ ግዜ ንእስነቱ ቀስቲ ምውርዋር ውኩናት ፈረስ ምግላብን ብፍሉይ ተማህረ። ናይ ቤሩት ኣብ ከባቢ ቤሩት ማለት እዩ ሰባት ደቂ ኣንስትዮ ደቆም ንድራጎን ገበል ግብሪ ዝህቡ ኣረማውያን ህዝቢ ነበሩ። ኣዝዩ ዝገርም እዩ። ቅዱስ ጊዮርጊስ ከዓ ናይ ኣቦኡ ዘረንጦስ ክቕበል ናብዛ ሎሚ ኢራን ወይ ፋርስ ባቢሎን ትበሃል ዘላ 4 መሰነይታ ሒዙ ከደ። ዝኸዱ ከዓ ናብ ንጉስ ዱድያኖስ እዩ ገፀ በረከቱን ተማለየ። ክኸይድ ከሎ ናይ ቤሩት እመቤት ኣብቲ ዓባይ ሊባኖስ እትርከብ ቤሩት ተቐማጦ ናይቲ ሃገር እዚኣ ገበል የምልኹ ነበሩ። ስለ ዘምልኹ ዝነበሩ ከዓ ኩሉ ተወዲኡ ተራ ናብቲ ንጉስ ስለ ዝበፅሐ ጓሉ ወሲዱ ነቲ ዘምልኾ ዝነበሩ ገበል ድራሩ ክትኮኖ ኣብ ዓበይ ገረብ ኣሴርዋ ናብ ቤቱ ከደ። ስለዚ ነቲ ገበል ወይ ነቲ ድራጎን ተባሂሉ ዘሎ በብእዋኑ የምልኽዎ ይሰግድሉ ከም ኣምላኾም ጥምትዎ ስለ ዝነበሩ ኣምልኮ ጣዖት ስለ ዝነበረ ደቆም የወፊሉ ነበሩ። ስለዚ ተራ ናይቲ ንጉስ ኣኺሉ ንጉስ ከዓ ነቲ ሓንቲ ጓሉ ነዚ ገበል እዚ ንሰይጣን ወይ ንዲያብሎስ ክህባ ንሪኦ። ቅዱስ ጊዮርጊስ ክኸይድ ከሎ ተኣሲራ ክትበክ ፀንሓቶ ኣንቲ ጓለይ እንታይ ኮንኪ ኢኺ ትበኺ ዘለኺ ይበላ። ንሳ ከዓ በቲ ናይ ሃገርና ማለት ቤሩት ሕጊ ዘውፅኦ መሰረት ነቲ ኣምልኮ ገበል ድራጎን ድራር ተዋሂበ እየ። ኣነስ ዕድለይ ኮይኑ ተዋሂበ ኣለኹ በጃኻ ንዓኻ እውን ከይበልዓካ ቀልጢፍካ ህደም ትብሎ እዚ ንጊዮርጊስ እያትብሎ ዘሎ ኣነ ተፈሪድኒ እዩ ናይ ዝገበል ዝድራር ክኸውንካ ኣቦይ ኣወፊኒ እዩ ንስኻ ግን ካብዚ ቦታ ዝርሓቅ ትገበል ሓደገኛ ዝኮነ ገበል እዩ ዓብ ገበል እዩ ከይውሕጠካ ካበ ካብዚ ካባ ይርሓቅ በለቶ። ቅዱስ ጊዮርጊስ በቲ ዘረብኣ ልቡ ተተንከፈ። ሽዑነቶም መሰናይታኡ ምስኡ ዝነብሩ 4 ሰባት ኣነ ተሸሜ ክመፅየ ንስኻትኩም ተመለሱ በሎ። ምክንያቱ ኣብ ናይ ኣቦኡ ሽመት እዩ ዝኸይድ ዘሎ ኣቦኡ ስለ ዝሞተ መተንቀት ኣቦኡ። እቲ ገበል ከም ናይ ሓርገፅ ስኒ ዘለዎ ከም ኣሞራ ክንፊ ዘለዎ ቁመቱ 30 ሜትሮ ወይ ከዓ 60 እመት ነበረ። እቲ ኣቀዲሙ ዝተጠቕሰ ድራጎን ኣምላኹን ክኸይድን ከሎ ዶሮና ዑብ ይብል ነበረ። ስለዚ ክንቀሳቀሱ ከሎ ዶሮና ይገብር ሞ እቲ ናቱ ክብሪ እቲ ናቱ ዝና ኣብኡ እዮም ዝርእይዎ ዝነበሩ። ቅድሚ ምብልዑ ከዓ ኣቀዲሙ ክበልዕ ክብል እንከሎ መርዚ ብእስትንፋሱ ኡፍ ኢሉ ይሰድድ ሞ ሰብ እንተሎ ከዓ ይውሕጦ። እዚ ቀድም መርዚ ሰዲዱ ንሰባት ክሳብ ናይ ምውሓጥ ሓይሊ ዝነበረ እዩ። ቅዱስ ጊዮርጊስ ከምዚ እንከሎ እቲ ኣራዊት ካብ ርሑቅ ክመፅ እንከሎ እታ ጓል ኣማዕድ ያርኣየቶ። ስለዚ ሰዓታ ኣኺሉ እቲ ኣራዊት ካ በብግዜ በብእዋኑ መፂኡ ስለ ዝበልዕ ዝነበረ ክትመፅእ ርኣየቶ እሞ መፂኡ በለቶ ንቅዱስ ጊዮርጊስ። ንሱ ኣቀዲሙ ብትምህርተ መስቀል ዓተቦ። ብትምህርተ መስቀል በስመ ኣብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኣሃዱ ኣምላክ ቢሉ ዓተቦ። በቲ ናይ ወርቂ ኩናቱ ወርዊሩ ክወግኦ ከሎ ተጠምጠሞሞ ቀልጢፉ ከዓ ሞተ። ጊዮርጊስ እግዚኣብሔር ብዝሃቦ ሓይሊ ነዚ ድራጎን እዚ ሓያል ድራጎን ሞካ ክንደይ ሰብ ዝወሓጠ ነዛ መስዋእቲ ክትከውን ዝመፀት ጓል ንጉስ ተቀዳዲሙ ብኩናት ስለ ዝወግኦ ክመውት ከኣለ። ሽዑ ነታ ድራሩ ክትከውን ዝተሓስበት ጓል ፈቲሑ ጉተት እዮ በላ። ንሳ እናጎተተት ናብቲ ከተማ ኣተወቶ። ሰብታ ከተማ ድማ ኩሉ ጫቅጫቅ በሉ። ምክንያቱ ዝፈርሕዎን ዘርዓዶምን ክፉእን ብዙሕ ሰቦምን ቤተሰቦምን ዝበልዐ ስለ ዝነበረ ቅዱስ ጊዮርጊስ ከዓ እንታይ ኢሎዎም እመኑ በግዚ ኢየሱስ ክርስቶስ። ካብ ሎምን እኒኦ ብክርስቶስ ጎይታ እመኑ። በዚ ድራጎን ወይ በዚ እንስሳ እዚ ምእማን ዘይኮነ በቲ ሓቀኛ ዝኮነ ሓያል ኣምላኽ ጎይታ ጎይቶት ንጉስ ነገስታት ኣምላኽ ኻማልኽቲ እመኑ በሎም። እቶም ህዝቢ ከዓ እዎ ካብ ሎሚ ኣሚንና ምስ በሉ ጎቲትኩም ደርቢዎም በሎም። 40 ሰባት ኮይኖም ከዓ ክጎትዎ እንተበሉ ምክኣል ሰኣንዎ። ነታ ጓል ግን ጉተት እየ በላ። ንሳ ድማ ጎቲታ በቲ ፀድፊ ደርበየቶ። ግን ንሳቶም ጌና እውን ተጠራጠሩ ኣይኣመኑን። ቅዱስ ጊዮርጊስ ስብከቱ ቀፀለ። ብዛዕባ ክርስቶስ ክሰብክ ጀመረ። ንእሽተይ መንእሰ እዩ። ኣብዚ ግዜ እዚ ወዲ 20 ዓመት ነይሩ። ወዲ 23 ካ ይሞይቱ ብ280 ተወሊዱ ብ303 ይሞይቱ። ብዛዕባ ክርስቶስ ክሰብክ ጀመረ። ካብ ክርስትና ዘለዎ ስድራ ቤት ስለዝመፅ እታ ኣቦኡ ዝገዝኣላ ዝነበረት ቦታ እውን ናይ ክርስትና ቦታ ስለዝነበረት
سبكتو قتلة نهزبي بزعبا قال ونجل قال حقي بزعبا كريستوس كسب كلهم جمرة إذا زرباز أبتم نقستات بزحة نسبعا نقستات كأ كمسكر اللهم كحفرة جمرة أتنقص كأ نهزم السكر نزخ تشاورس لزي كأله أموخ أبتق زعاتو زملخ زمرنا يدراغون ويك أنا يحمق أمرخو تعود كان زي بكا أبزي أبيت راح تخونا حق أني أمرخو زقبا إمانو بكزي يسوس كريستوس يلوم كم زي بكا أتي ناي تقوت منفس سلاز نقرم نقص بازي تقطعو نخلق التالي وسرالو بعسك عقيز خوانا من قردخا يقتلوه بسلستم إتن سلستم كا سمعت يخوان مالتي كوران بكرسوس حواتين حاتيري إزي بحاج إير تاريخي بزحمة صحفتي زعبو تصحيفو ألا نزق عالز كن ذكر كلنا نابزانا كدس إفريم تقسينا ملس أمان مننو سمعت تعمال إزا ألم وكعود مومن تجزي أبير وتعجس موت مريرة بأنت من جس سمعت زبلو أبهيوت كدوس جيورجيس سمعتنا نري كرسوسون بزنات نساء زمن كان استنتنون كلنا نتيجة مرير موت ناي مول علم حتى تسكيمو عم مسكال زتعوة سلزخون نومي أفسماي كبيرو زلمانات كدوسان ون بدمم نكرسوس سلزخبروا بدمم نكرسوس سلزمسكرو فقرام سلاز قنصلو عفتزا عمانو نقنق كيبولو كسام ودعتا اموناتن تعمنتن كوينم بمنبارو لو منحنا عبنتنا ايه قدس جيرجيس ولا كواسد انا ايمن قستن تنبرو ولا كانو فقو تهدرن تواقع اينن تنبري نزي قمتا هابون اتك قدام ايبه هوتو تسرع ناملاخ مملاخي ياسوس اوان جيلو السعدي لنالو هسو كدمة منغستك زي آبيهر واتصدقو وزسكال يتوسككمو ترقو من تايمالة تيو مجم مريم منغست عملاخون صدقون دلايو اتكال كلخو وستخبكمي لازي كابك زي آبيهر جميرو بك زي آبيهر زودد عمبر نك زي آبيهر حقو هيبو كال زخيد هيوات بمرو فتش آميو ناي كنتو كنتو مخام خرد عنا علو اسس لزخون خايو كدوس جيورجيس قدمنا آبيهواتو اتزا آبيهر لون كاول الدزوارسو نكرستنا إمنات ويكا أن كريستوس يسوس بسماعتنته كمسكرلو أواقع عدقا زي أتو إمنات حق حزو كسامو الدقاتا ننقستاتهم كي ترفي كمسكرلو من أندر إيزا خعب هاوري بأولوسون زحال خصومون بزعبا قمس جيرجيس كان حاسب كلنا ونورحي قبر أستنتينا ينير ناين عبكر من نقستات سماي كتصور يوزبولو لك قدس جيرجيس كا إمانو بيبزي يسوس كريستوس فتحي قبرو للخاتاتون أي توتسعو إلو ما بتاريخو بسفيعو كنبكم زكاة بزعبا زي سقاي كن حسب كلنا هوري بأولوس أبرو مي شمونت عسر شمونت عسر تتشاعة السعبية بل نسقاي زي زمان زي نتا أبانا خقلات زمان تزولو سمياء وكبري كم زي معراريو أأمني كل فترة نتمقلات لك أملاخ بحرر تايج بيو نسقاي ناي زمان زي بزحر وقن حسبنا يو نتا كب أملاخ زمان تسألنا كبري خان ناستنتنا يو كنو وادات برن كلنا إذا سقاينا كابتي زمان تسألنا زول كبري أي عبني نزل كبر زجين كل سنة فترة زبنة كبر أملاح كري لأننا أملاح كري سجى أملاح كري نجزي أبير نجسنة المنجستن كري بحرتا يتسبى علو يبلا أتنسبى يا خاوة تجزي تطلعتنا في الاتيا منجست خاتم صار فقعد كاف سمايات كم زخونة كم أون عم مدري يخون ناتك جزء عشنا بينا نحس بلو علتي سلز كاب قدس جيرجيس تقدامي إن مهارة نجارات نتاعي تعجستي سمعت النت تعجستي كم زاد لي تعجست انتي مالتي تعجستي ملكوتها وتسقى خوينو أبهي وطنا نتزسك عن زحية لن مكرا تسعب وقتات من تفقرك زي أبهيرينا تقبلنا خنكل كنبر زخلنا هي إيه. تعجست مالت مجمريا هي بك زي أبهير كوينو ملكوتها وتسقى خوينو أبهي وطنا نتزسك عن زحية لن مكرا تسعب وقتات من تفقرك زي أبهير بلنا كنت صورو إن كلنا أبهيوتنا زت كان زنبرن أجاي كبرى بخصوص حواتين حتين أو كريستيانا وقعزنا أنت تملكتنا نص وكفسر نقدس نأخذ عذاب جمر اللي جزي نتزحزو علما نمت نقف بوزح عينته فتنا سقاي سدات موت كقطمة كركب إن كلنا نزف فتنا زي بتعجب سق سجر مزغل أب أملاخ فلس أجاتها به تقبل اللوخ بهالكلام. أتسبتي ويتسبتيها.
يسوس نجر الناي نعيك تكتلوا مس جمركم كم توانجلون سمعنا عالم كتسأل أكم يا جن أستمعلو نعيك أدم يخم يا تسليعتني نعنت خبراتني كتخبركم يا نعنت سريداتني كتسردكم يا قال أنت تقبلة قالكم حلو قالكم حلو كخوني لنا لذا توانجل أنا تير إلومي بزعبات الأقناع نجر الناي سلزي أتقول خب كبابينا يهون كأوش تنازمت يسوس نيلويد صور لسبب سب أبيتيلو نود سب سلعته بيته صبيلو بيته صبو مالت مسؤول نبرو بحبر مسؤول صرحو أزمادو أحواتو دك محبرو دك قدامو دك بيت كريستيانو كأتاتهم كيترفق موت كاب دك وحد زمت سنت أبو كأوش تي لذا قام كاني بستفر عليه من قدي نود سجيرجس بزعب كريستوس كسبخ سلز جمرة كاني أملو تأتي طرف كريستوس ينجس سلزبلة كسام مطاب سحمه لما كل جزية كوميو على جزية أبيك سبخ كله كريستوس نخي كبر كريستوس نخي نجس استفر عليه من جدي ولا توم كريستيان آمنتي نازبلو نرق على حق من تكاي كبره أبعد أي مسألة أي زنبرو نزل جراتزي أبعد سبات كزنبو يركب سلزلو من كن مهار النخل تايم على تكم كريستيان مثلا بتعجز تسرحنا خن سرحن نتزم سألنا علماء أبجبو خن بصحو إيسوس كم تصوّعنا الناس وكفنا بخريستنا خلنا نتعلم. بيت كريستيان من نزل سدّ زيت هسأوير عمول عالم تخيل زلة. سجّات عجستي سب أوت باب زي كنا هي بزي أبهر حواتي. سجّات عجستي سب أوت باب زي كنا سب أوت كأنه تاي كنا بخلة كاخد عجست هاي تغنيها سجّا يدليك. أب عالمنا بزح السبات. سقاي مكرا مرير مجزأتي زورو جزلو بتحرو جنت تملكتنا يوم. وتسئت نايمن تايم نايمن تايم نايكوتور تعبيتهم سس عزم الأوس جاوا التحساس بأمي لومي أو عدم نزلوا حيلات من جستات سبات هبت زلوا وموي كقوم تصون كعم تصون زلي سبات قبل علنا صحت زجبروا متقعتي قتلت سدت صور نجارات بملو وتسئت ناي تعبيتهم وتسئت ناي سجاوا التحساس بأمي مخنياتك على عملك نتائج بلنا سجاويان نايس سجاي مزحسبو منفس وين قلنا نايم منفس نجار مزحسبو نايس سجاي نجار محسب موت يا متسقي موت أتونسي بالسجا التجلجلو بالسجا نهزب خات مرحو بالسجا أتحتخا يتخا أتتشقونم سبع أجزي أبير حد ما عتنا عتتهم كبرن كدسنا فتحن كوت سألهم كله نأخذن بموت كا مقطعة خمس متس رجس نفر سلزي كبدم أبير كسبب تي بيت مقدس تقتل زكريا بدل واقع تحتاتي خمسة ولا عمله لمون كل سنة فترة بخمسة عينات زخودو ما راح تعلمات هجرات كتنقى خمسة اللوم يزرد أجزي أبين نخون تزف السدب نخون تتأفيه وت ريو خنزير عايز حارف كي مثلا نسبي خمسة قبل قتلو أي قتلكم حاردو أي حاردكم أصنيتو أي أصنتكم زيك عن ملاش نسب أجزي أبي هرجن أنت قتلك قتلك أي زبل مخنياته من يجزاره نحلنا نيجزاره أبجزنا زلا سب شير تبيلنا جزنا خن كفتلنا خلينا تدلنا ممكن عشان خلينا تاجرون خن قرص عن خلينا دمس أخي سمع موبايلنا خن عشان خلينا دمس أخي سمع أبحلنا نادلا دول ديجان تجرنا ملو عدم لك عنا تدول كساب زيتنا صحنا له كسابنا أجزي أبي زيت ملسنا كسابنا أجزي أبي إدنا زهابنا تادول تيا كتف أزغن حيلي يلا عرفتين سنة أربعة ساعات دك أستخل أكا بديل كأخا قتيل كأخا أستريد كأخا رجيت كأخا قدسان قتيل كأخا حاريد كأخا رشين كأخا زبد دمسي أبقى أمورنا الله أبحلنا الله سلزي زاد دمس زي أخي تدول منتي أكايد أنا خنا أركم زلنا قدس غير جسي مهرنا قدمك زي أبي هريز مدس أبي هوتي زبد أتحسس بخنا معبل مالج أتحق أني عبق السب هوتو بمحرتين تقع أملاخن زهبتنا مسعيو عنات سيروز فلت بجزي أوسع أي مكان، إيدو زهيد، كينا تعجستي برخت كمزلا، ناي سماي أملاخ، عصب خمس هوز أمن سبئي، سلزي حدث أدق زبان، ناجزي أبهر سب زبان، بجزي أو مكان زي تلن، بجزي أو مكان زي ربش، بجزي أو مكان إيدو زهب زي كله، نتيجة كاف سماي كم أصدق الكبري بمحسب، نفتح عصب عوز زتمت سلزي خله، نزل جرزي، أتبي قط فلتيله، بهير أبو تاتنا تعزب لنا، تعجست مراريا فري أجن طعمي. كتعجز قليلا يكونن بس انا حساب كقتلوها بردئتاتهم كدخموها موت سكوها خداني لما بوتاتنا
حنساب زقتلك حليف كأخ إن كل لخا زقتلك بسنا حساب بريد إتم بقالهم كاب أفهم بزوات بزرباتات بحميتهم بتسألهم بغفو تقبراتهم نسبات بهوتهم كل زقتل السبات كتم قاقو خنزلهم يجزي أبيه لهم الزعب نسحب رنازل نتي كم عينة مكارا زور الرسل تعقستي نعو مراريا فوري أجينا مودعته تعوم إيه نزي أصبي أنا حاسس لذ قدس جيرجي سمعت النت واقع عدا جان خرستوس ساعتون نحنا أول لومي نعلم سجاس سيدان تواجينا هم كل خرستوس على كلمه مسيو بيتا كريستيان نزي حق إذا كان مسكرو عبد ماتينا أتزبلت إيه تعقستي عم نبرح هذا كريستيان زبها مس جزار أسو تعقست خجبرن كله مس جزار أسو تعقست خجبرن كله إذا دم بزح سعيره أب زي تعوتلو حساباته سبات أب زي تردقلو كابتس بيت وصعي شجر إنك جات أمه صلاته زي تسمع خيلو كرأيهم كله بينه بزي ردعي زلوا خيلو كسمعه إن كله وعقل خصببهم كله وزته وزته بجزاء رأسه وين جزاء رأسه تعجزتك وجان زي أخذ أجمعكم نقول لا تنا تحجز الناس اللي زخنتها أبهي وتنا بلسات ناي كريستيان عجوسات كنا خلوص أنت الأدلينا السعب نفلت سعيرنا أبزيت عوتنا له حساباتنا سباتها أبزيت ردوه كاب تتميتنا وصعي شقرن كقات منا صلتنا زي تسمع أخوين خرأينا كله بيننا ردائي زي بنا أخوين خسمعنا كله عقلنا خلنا نتسبب كنكبن كلنا لنفسنا تعقستخن أوجا الله يدين عم لخنا وليلنا بتعقستكم تتقريوا على نفسكم بتعقستكم لنفسكم كتعدقوا أخو قلنا حدا نقر أستبهلو من تاي من توانجي لهيوة تتخفل لهيوة تخرخباي أتي كون جل وصاين هو تقبل زدلي عبد مدرزي حنت زي فري جن عب علاقة زوج علبن كتفاعل أتبقى عليهم بون جلين زحفر مسمى الأختين كل سنة مسمى تعكو بخبر مسمى تعكو كحفر أيز بلو نقال ونجل قدام النتاب هي وتنهين هبنا وين كن سبكم كن مهران كن نبرم كم زلنا زعدن إيه فلز بتعجستي كنا بركم زلنا تعجست أوجنا أنت كم جزء أبيه زمان أنا برخت راح كم سبنت الأخير لنا كل جزء حق إنا من زمان تزبك حبس لزقنا كسكفنا يبل نقدس جيرجي شو عقتي لما قلنا نقدس جيرجي سوى تعب قعد نعم سقطلو عشحات كريستيان تسيوم كمي دم سماعته زر خرستنا هذا سماعته بدمو كمسكرن كله عشحات يوم عبنتهم لسعبه يسوس عم مسكال مستسقل لكم عشحات على ملو بخلصتنا خمسية تقديد نتحق أني أملاح عم مسكال سموتن كموت سيئول حتيات ديابلوس سعيرو استسقه أملاح مخانو رئينا لومي على ملو نسعب وزلنا سلزي دم كفاستسم كله كرستنا إزم عدل لومي أبوزحات حقرة دناقل كهنات أبقاسات مؤمنان هتسانات من إسيات من تكرستس كله قتل له يحردو يرشنو ببان بايت أفقو بقبر الشبرا يموت له ساتم أنت موتوا أب من قست أملاخ يمز خلو كريستنا جنت أتوقع تبلي تخنيها وانجيل أتوقع تبلي تخنيها وانجيل أي سرني عم بابا مرورينا قص أوان برخخ أي رجف على أملاخنا جن نزل عالمين إلى بريز بالحارية بارس بيت كريستيان نزل عالمين تنبر بيت كريستيان كتنكفى كتتسمت هاي كام حساب أي كعلي متأن ولد عز قتل كايو متأنيهم حدشت ولد زستنسو أصبي أنا كردو كان حاسب له بزحت نعلمنا ما راح تهجرات والنبي تكرسين ملا زمنهم زسالة دوا الزجيجة تزيم فتسمو كابقت من ذلك أن توا متأذ فتنلو متأني أساسينا بيت كريستيان تعتقد قال كتوا زجمرو لعنو قد قاريا وسيا بيت كريستيان إذا أصل بأن خرج دوا كدس جيرجي سمهرنا كدس هواري يا إيكو من تايب لنا حنت نجر كي قد لكم فتسمات ملأت من تخطكون بتعجستك سامودات صنعوا حنت نجر أبي وتكون كي قد لكم فتصوماتن ملاعاتن ما أنت خد كله بتعجستي على كريستيانا وبعزهم صنعوا يبل أبي أكم حدا أربعة نتزيل وقت نخل مرة نبتحوها الزقير كذي أبي هرم بارحواتين حتين تعجستي بمترائنا من أنه تخرج النخل بتعجستي مستقعي فولي ملكت فقر كذي أبي هرم بس باولوسنا في وطر إيوه مزاحات السادي دومني شماخ في أمني بتأميات بمكرا بسدات كله حقوسي كذي أبي هرم مسكنين أب سمعنا يو قدامين باب كأنتايو كفر خرج سمني زفريني كم يوم أنت خلق قتل كما باقي عند بارا لنا سدديو مكرديو حمامديو مطديو سقيديو
كادن كادن كافر كرستوس كفلين خنزيكل أرجيت أفلج اللقيد زيادة قا سقاي ناب كرستوس يقربنا سمعتنا ناب كرستوس يقربنا حمام ناب كرستوس يقربنا سدة ناب كرستوس يقربنا سمت تتعلمنا ناب كرستوس زيادة زقربنا كرستنا نايت عمنا برأي كلن كرستنا مساء تخيو منكس كرستوس كسرقون بمنفس كرستوس كتمر رحم السم هي وات كم الجمر كاي تتعمزنا كرستنا خد كتلو خل خلين مسكال كم زلوقة محساب يدنا جنت مسكال كرستوس دش كمل ناس تدخل عتوم صار زخبرة كنا بينو عانو عرفكم سلزبرة نقا صار ناس يبدو صور عملخ سلزلة نقا نب عملخ نهيبنا نحنا تنص زهبنا هي واتنا نتعررنا كم كرستوس زخد المنجد من تمكي كلاتنا بكرستوس سوعتنا إيسوس كاف سماينا مدري زوردو مخنيات نور سب إحنا كم زهبر إناينا نستنترون لنا جنب علو أبلك أس عشان كتنا أربع عن كتنا تايلو وأبوي فقعد كان ترى أخوين سنزات سوع زيا كباي حلفا جنا خلف فقعد كم بفقعد يعني فقعد جزي أبهر تاي أبهي وتنا إلنا خن حس بزلنا قوي تاي زي مسك ألزمة تيلو فقعد كايخون أنا فقعد كخجبر دامبر فقعد كالوت كجبر أي مزاق فقعد كايخون كاب كريستوس كن مهرزها نايت أجستي قدامي فر إيه كلهم سمعتاتن صدق قالن بتعجستم نت زي برس اخليل صدقي منت تقبلوا نتي زوردم زنبر مرير ناي متصوع بفشختها بمزمور بنوع الامنات المسكيرو حيو ابنته محللفهم لا ابو لي كده انت انا توصل 7 اب حاوي يتصوم كله جبريل ابعين كلهم امسغانا امنيرو مزمور مسغانا تسمع علي امنيرو دانيال ابهنا بس مساتوي أبصروا تنيرو أنا بس مسؤول تمركهم كتصلي ترى أفنى بس أتمسي زي أفر أفنى بس أتيس نامس جانامسي وام أميم زنابور ما تهاوي خمس زنابور سجاه خبرة تزك زي أبهرسي كاب حاوي خمس زوج أنا خنفلت علنا تناثنا من فسنا أتحساس بنا ردي إثنا إمنتنا صلتنا نعمل على وعي أملاخ زغن أنت الأخوينه ما نمك تنكفلنا زغل حيلي يلا أنت تنكفلنا نسجاناي نسقاهم زقتلو عيت فرحوا مني. أتن نفسكم نبجها نمك أتست أنزل وقزي أبيهرج فرحوا تجزؤوا أخبروا زي أتنا تنصوعت. سمعتات كم بعد قديش جرجي سأمسلو نسقاهم زقتلو سبات هاي فرحوا من ما تأتيهم ميم بخوف أقطعت لهم قتيلهم. جنا نتي نفسنا نبجها نمك أتزخل عملخ أي كحلم. قال أنتايلو إيمان بقزي يسوع كريستوس بكريستوس إيمان. السيت مرحنا السيت أبسا مسك ألزمتنا السيت بدأ مزعدة قلنا إذا مسكرنا زي يعني رناتو لازم إحنا ونزي لما قابلنا خينو نكرستوس أواقع عدقة خينتوا نأمنت أواقع عدقة خينتوا لبيت كريستيان أواقع عدقة خينتوا بسمعت النت تنادي قزلنا بيت كريستياننا باش حد قدسان سمعتاتن نزوان جلزت سيرم عوش أحقفاتهم زلنا بيت كريستيان لما قابلنا ناس لزخنا أبتا بيت كريستيان أبتا مركبتي أتينا لدم سمعتات زر خرستنا استخل بمتمات نهيوتهم بمستمقار أبنتهم بمختال صحفاتهم بمنباب نحن عون بعقمنا كم أتاتهم كاخمهم دم نفس صلو زمن انتزي متى بهيوتنا قل لكرستوس أخبيرنا يوم أسر أمنتهم من صلوتاتهم من كنكيد لومي نعد معنا كبران بخرستوس حواتين حاتين تعقستي وانجلاوي نبرتنا كم تأملخ دليو خينا كنكيد عبي أفدقن رأسا منانين تخفتنا تعقست وانجلاوي نبرتنا لازم ونجل مسفلتنا يو كن عجز كم زلنا سامود أتاخن نمسأك نحسب كم زلنا أنفتنا ترينا أفدقر سمنانين تحتنا يا عجز سب رأس منانين استعور إيو تحطي صرفوا زيت صرفهم كبا أسو زيت كبا أسو نابل إيو نصحف قداسنا لكريستوس زقلصو قدس فرانشيسكوس أسيزي بزعبة زنتايبي بزعبة عجزتي زعمت عجز سب كلن تايبل عزيز بزح كبريت بين الناس اللي زلوا زخوانا يخون سقينا عيد تحواسي ريهم بس فرانشيسكوس أسيزن تايز من زلوا عزيز بزح كبري لعل كبري يتصب بين الناس اللي زلوا زخوانا يخون سقيا بهوتين تمسه معي تحواسي معناته كينيو زي سقيا زت أمتنا جرالني بزح كبري تصب بين الناس كدس جرجس عبهوت زوردو نمان نمسون لو مزيت من أي تخونقنا ناتك أنمي إذن بره يسوس كرستوس زموتن زتن سأن مكراس تقبلن سلازت أمته
نتم قتلت بمنتا كسيب الله منقست أملاح بمورس سلا ذكرت أن أوس فرانشيس كسم كويس بلا نظر نتي أزيو كبرت بين سلا زولس أبي وتيز مس أسقان تمس أنا عيت حواسي من ما يربشن زي أبشر مسايو زقود لني بالليل أبلع الشخايع لني نبز عارف ولا ما يمرحني نسنا نفسي هدأ بمن قد يصير كي مرحني بربار بربار دمنا موتو كان سخدكو كفو أيفرحني بترخنك كاستخان يقصص علي عبيتك زي أبي هركا نزل عالم كنا بريز بول مزمور إسران سلسان داوي إز مزمور زي كنيتنان دمتنان كأننان كون لو مزعلت زي يعدمنان بخرصوص واتي حتي قتلون هاري باولوس أبا خاتكم بزح أمنا تلوني با خاتكم كأزي إزحبا تسأناني علهو بزح أبابا كون تلونا حاقو سيوا سني بولون واو كتعمز قال زي كالاي كورن تشوعة تربعت با خاتكم بحواتي سلتس اللي ليز اللي خويل يحبن تسألني على خمس منع تسمعني أبيوتنا أبجوزنا أسبك تونجلنا بزحك سببا تلنا حواتي ولا ما الله ورب أولس حاجوسي وسنيول نقول أنا أخذكم هذاني نقول عقاد تصلي ليكمكم نقول عقاد تقول ما كرز الخبر نزل له ما خافلتي كمكم بس ما كرز أي سنبني تسألني على خم حاجوسي وسنيول أحوات زد الجفني بس أنا زحبرني هين مهين زبرني رقيبا لخزبنا أبيوتنا إذن كرزكن لما مد أبيوتنا زقت منا شجر مكرا تصاب أو كله دشان كنا زبلة نسيت أناوي أفدق خي كفتنا أبغزي أبيه تسألنعنا أبسقلو تمرجنا بنايسقلو تحوات رجاجيفنا بقالك زي أبيه تسألنعنا بسقون دوم تسألنعنا أبسقلو برتينا نمنفس قدس لبنا كفوت جرنا خن كين تداخلنا أبيوتنا عبي لوتن برهان كر خمس خل حواتين حتين زقلت زي ناينت ما معيرو على كبلو خل قدس بيتروس ولن تايلنا كريستوس ها هذا قالنا ما أتبع كمان نترو أسره كريستوسي أسر أسر هي وتو كن كيتسب ما أتبع قدي في الناي أرأي أو قدي في الناي تلوك أو قدي في الناي كريستوس ها هذا قالنا ما أتبع كمان نترو أسره نبلا أو كده ما بيتروس كلتة إسران هذا السنة جروك قال إن كان حسبن كان استفيد لهم ما أنتي عجوز كين كمان بقى بزي فرق مترافع يكون سب عقوس متى لخير بفرد بزي فرع يترفني ما أنت كرستوس بيت كريستيان بيلنا نخل كبيت سقاين شجرن صرفن مقطعتن كنتسو كنتساورن كنعجسن أبصر خمنا له درو ناي سماي بتصنع تكيت ذل علماويت بيتنا أقريتنا لنا ملت أبزار مدرزيا بس بيت كريستيان ما أنت بيت كريستيان صرفي مكرا سدة تصابوا خجات منان كله ما كنعجسن كنتساورن كنركب كلنا درو ناي سماي ياويت بيتنا تكت زر عالم أو دحنترا عديقنا يلونا مالتي بس خلنا سهلا نعيد لنا لس بس حسيبنا نزي لا تزي زيادة خلنا نستوفل ما نقدس جرجس أبنات بحق إن هي وطنا كمارخو علنا كمارخو علوا أما وداتا قدستي روزا بعلتي زليمة تبهل تايت بالنيرة بزي مسألة بخال مسألة لسه ما يكخير أيك علني بزي مسكل بخال من قد نسمعك خير أيكني أبزم درزي كل حرف وزق بعنا مسقل كل حرف وزق بعنا شجر مكران كل حرف وزق بعنا تسأبقه كل حرف وزق بعنا سدة كل حرف وزق بعنا سمعت نتون كم زلوا كرقلون سمعت مالت مقامك أجلس هو مسكر مالتي إذا مسكر زق نايك عنن نهي وتنى غريخ وقالوا أبوستولوسيو أبوستولوسكا مسكر مالت نهي وتن ناي عنن مسكر نتحك إني قال مسكر زبل كارس لزوكر أبي وطنا بزبط زقط منا مساقل أبيلنا ترحينا نناي سماية سوعة ونفتا كبري زل على ما يتمنى بسخن أتون الزبالة تمو تغمس قايم مكران حسنة كبرن أبي وطا سلزم سألا أبي وط يسوس كرسوس تأمينا تمهيرا تمسكر زل بلد كدستيا مباركس سماعتات أسر مدحاني أم بمسعب بدمم فقرهم كم زقلتو بتنسائيو لومي كرستوس أب كبرو كنبرو سلزخ علو نعنا لومي أبنتنا إيهم نايتن سايفريم سمعتات نايتن سايفريم يسوس نام سماي مسعرقة هي وطو تخطيلو سلزخ ودخا مسؤو أتنس أنا أبي يمانو أقمت أنا سلت عن كبرن مسل ولدنتنا هابن نايلنا تمان الزستنتنا نايزي وطسيتي مالاتي سلزي زوم سمعتات زي أتو أبتنس أي كبرنا كريستوس تساتي فوم إيهم أمو هي وطنا نكريستوس كنوفي لومو نحنا نكريستوس دليتنا كنرقا بتصلو هي وطنا كنهبو فقادنا كنهبو قبس جرجس
أبنت يخوننا علمو بذا حسيبنا أبنت كروس جرجيس نخلاتنا أما عطاو قعزنا أي فلينا كمون كل سياسيف إنا نومي طبعنا كلهم سرح تنياتات زبلنايو كلهم سدرابيتات سرح تنياتات أبوتات أديتات حوات من إسايات أحد كلهم سرح توافيرهم كأتون كوفرون سدرابيتهم نولدهم زعر زلو لومي كل سياسيف حلا وقدس السدرا كوينو تاقبوز فتسامة لومي طبع أخوم أبوهم أمالاديهم حلاويهم أفكاريهم أبنتكم سلزغولة أودس جيرجيس نزمع أرتزي سرحتني تزبوركم كل خاتكم كتحسبوا أمو زي مصدرة بيت كدس صدرة زحانات زمرحة حلفنا تقبلوا سأل تموت بتأمان النت تقبل كدس لومي نعم كل مصدرة بيتات أبنتكم لعلك زيارة هي رملخنا كدس فقالوا يخون لنا باسم كريستوس ويتا تباركوا سلام وسلام.